لازم نعرفوا أيها الأفاضل أن ربي سبحانه سمى أشياء هو تكفل بتسميتها. إذن بعض أهل العلم قال لك ما يجوش تعدل عنها. ربي سمى حاجة تسميها كما سماها ربي سبحانه، كما سمى الله الأشياء تسميها أنت. اليوم رانا أزمة مصطلحات، وهذه حرب ضروس على الإسلام ومعالم الإسلام وشعائر الإسلام، علاه؟ باش يخرجوا الناس من الدين. سماونا الزينة، ربي سماه زينة. اللي يوقع في هذه الفاحشة نقولوا عليه زينة، ما نقولوش عليه جنس. الربا ربي سماه ربا، ما نقولوش عليه فوائد. ربا ربي سماه من فوق 7 سماوات، وسماه رسول الله ربا. احنا يجي يقول لك فوائد. زينة زينة ماشي جنس، الرشوة رشوة ماشي قهوة. هذا من تعظيم شعائر الله أننا نسمي الأشياء بمسمياتها. يجي الغناء والصد عن سبيل الله ونشر الرديء.